دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ئے، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہار بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، ما شمارا وتی چینل ءِ تہا وش اتک گوشیں۔ مرچی من دیما کتاب انت مکران ءِ بلوچانی سانگ ءُ آروس ءِ رسم ءُ رواج۔ ایشی ءِ نبشتہ کار انت امان اللہ بلوچ گچکی۔ اے کتاب چاپ ءُ شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ 2020 ءَ۔ گوستگیں روچ ءَ شمارا یات بیت کہ ما اے کتاب ءِ بنداتی بار ونتگ ات، بزاں کتاب ءِ پجار کنائینت۔ مرچی ما اے کتاب ءِ دومی بہر ءِ نیمگا رویں ءُ ایشی ءِ جتا جتا سرحالاں شمئے دیما وانیں۔ ءُ اسکرین ءِ سرا شما کتاب ءَ دیت ہم کت کن ئے۔ رویں کتاب ءِ نیمگا ءُ مرچی اے مئے دومی بہر انت۔ سرحال انت سانگ بندی۔ اے کتاب ءِ اولی در انت۔ سانگ بندی کہ آئی ءَ انگریزی ءَ کسے انگیجمنٹ گوشنت۔ سانگ ءُ آروس بازیں مردمانی گوشگ ءِ ردا یک انت ءُ بازینے اے بابت ءَ وتی جتائیں ہیال ءُ لیکہ ئے داریت۔ آہانی گوشگ انت کہ اے دو جتا جتائیں رسم انت۔ سانگ ءِ بنکی بزانت ہمیش انت کہ دو مردم بزاں نرینگ ءُ زالبول یکے گوں دومی ءَ پہ آروس ءِ ہاترا نامینگ بنت۔ بزاں سانگ بندی یک کہولے ءَ گوں دومی کہول ءَ رشتہ ءِ جوڑینگ ءُ نزیکی ءِ نام انت۔ چیا کہ اے نہ ایوکا دور ءُ درآمدیں مردماں نزیکا کاریت، بلکنا ناوش ءُ گوں وت ماں وتا دلگران ءُ دژمن داروکیں مردماں تپاک کنت۔ سانگ یک رشتہ یے ءِ بنکی اشت انت۔ چہ ایشی ءَ ابید دو مردمانی یکجائی ناسرجم بیت۔ سانگ لوٹی بزاں پروپوزل پارٹی۔ بلوچ چاگرد ءِ تہا وہدے بچے ودی بیت یا ورنا بیت، گڑا آئی ءِ مات ءُ پت پہ آئی زاماتی ءَ گم زور بنت۔ زاماتی گوں وتی گم بیت یا گوں دریاں، بلوچ چاگرد ءِ تہا سانگ لوٹی ءِ رسم یک المی ئیں رسمے زانگ بیت۔ کیچ ءُ پنجگور ءِ بازیں ہند ءُ دمگاں اے چیز باز چارگ بیت ءُ ہمک مردم ءِ جہد ہمیش انت کہ آ گوں وتی ہم پلہ ءُ بروبریں مردماں سانگ بندی بہ کنت۔ مکران ءِ تہا گیشتر بزاں 90 درسد سانگ بندی وت ماں وتا کنگ بنت۔ وت ماں وتا سانگ بندی ءِ تہا یکے دومی ءِ سیاہ سر ءِ بابت ءَ سرپدی داریت، بلے گوں درآمداں ءُ دوریں مردماں چہ سانگ لوٹی ءِ ہبر ءِ برگ ءَ پیسر جنک ءِ چارگ المی انت۔ اے بابت ءَ بچک ءِ لوگ ءِ زالبول ہما جنک ءِ لوگ ءَ رونت یا وتی میتگ ءِ پیر ءُ شیواریں جنیں آدمے پہ جنک ءِ چارگ ءَ جست ءُ پرس ءَ دیم دئینت۔ آ جنک ءِ بابت ءَ معلومداری کننت، آئی رنگ ءُ دروشم، زانت ءُ زانش ءُ خو ءُ ادب ءَ چارنت۔ چاہ ءُ چیلیم ءَ رند بچک ءِ مردم وتی لوگ ءَ واتر بنت، جنک ءُ آئی لوگ ءِ مردمانی بابت ءَ تران کننت۔ ربالو۔ ربالو بزاں قاصد، کراشک، ہالگیر ءُ ہال سر کنوک گیشتر جنیں آدمے بیت۔ بلے بازیں جاہاں پہ ہبر ءِ برگ ءَ مردیں آدم اوں رونت۔ مکران ءِ کوہ ءُ کوچگاں مردیں آدم سانگ لوٹی ءِ کار ءَ کننت۔ بچک ءِ پت، ناکو، پیرک یا لوگ ءِ کماش چہ شور ءُ سلاہ ءَ رند وت روت یا ہلک ءِ دگہ شہر گشت ءُ سرپدیں مردمے جنک ءِ پت ءِ کرا پہ سانگ ءِ ہبر ءِ رسینگ ءَ دیم دئیگ بیت۔ سانگ لوٹی ءِ وشتریں وہد بیگاہ یا سرشپ انت کہ اے دوئیں وہداں ہلک ءُ میتگانی مردیں آدم چہ کار ءُ روزگار ءَ رند وتی لوگاں ساڑی بنت۔ وہدے کہ ربالو جنک ءِ لوگ ءَ روت ءُ سر بیت، لوگ ءَ نشتگیں مردم آئرا وش اتک کننت۔ و آئی گوں جوانیں پیمے ءَ مہمانی کنگ بیت۔ آپ و تاپ کنگ ءَ رند بلوچی حال و احوال بنا بیت۔ حال و احوال ءِ تہا چہ لوگ ءَ درآہگ ءَ بگر تاں جنک ءِ لوگ ءَ سر بوہگ ءَ کلیں حال گوں سرجمی ءَ دئیگ بنت۔ گڈسرا ربالو وتی آہگ ءِ مکسد ءَ جنک ءِ پت ءَ گوشیت کہ ما گوں شما سیالی لوٹیں و سانگبندی ءِ تماہ ءَ داریں۔ مئے بچ کمال جان ءَ پہ وتی نیام تاکی ئیں جنک شہربانو ءَ زامات بکن۔ اے وہد ءَ بچک ءِ شری چوش بیان کنگ بنت۔ کمال جان 14 تبک ونتگ و 2 سالے بیت میتگ ءِ دانشگاہ ءَ چکاں وانینگ ءَ انت۔ 20,000 کلدار ءَ چہ گیش آئی پگار انت۔ پنچ وہد ءَ ملا ءِ پشت ءَ نماز وانی، دست پچیں مردمے، گوں بچک و چوریگاں نند و نیاد نہ کنت، چہ چاگردی ہمک وڑیں سلکاریاں پاریز کنت۔ توسیپ و ستا ءِ ہر وڑیں گپ بچک ءِ بابت ءَ جنک ءِ مردمانی گوشاں گوازینگ۔ اگاں جنک ءِ لوگ ءِ مردم پہ سانگ بندی ءَ دلمانگ بہ بنت، بلے ہنوگیں ساعت ءَ آ نہ کن انت۔ و ربالو ءَ گوں اے پسو ءَ دلجمی ءَ دئینت کہ ما اے بابت ءَ وتی مردماں شور و سلاہ کنیں و لہتیں روچ ءَ رند شمارا گڈی حال دئیگ۔ جنک ءِ سروگیں مردم بچک ءِ بابت ءَ آئی کر و گور ءِ مردماں جست پرس بنا کن انت۔ ایشی تہا بچک ءِ کردار، دین و دگنیا، وانگ و زانگ، حسب و نسب، نندگ و پاد آہگ و آئی کار و کسب چارگ بنت۔ اگاں اے چیزانی کمی مہ بیت، گڑا اے بابت ءَ گوں جنک ءَ شور و سلاہ کنگ بیت۔ آئرا سانگ لوٹیں بچک ءِ بابت ءَ سرپدی دئینت و آئی منشا جست کنگ بیت۔ اگاں جنک یا آئی سروگ پہ سانگ بندی ءَ وش مہ بنت، گڑا چہ ربالو ءِ آہگ ءَ پیسر جنک ءِ مردم پہ بچک ءِ مردماں کلوہے راہ دئینت و سانگ بندی ءِ نہ جڑگ ءِ بابت ءَ آہاں حال دئینت۔ اگاں جنک ءِ مردم پہ سانگ بندی ءَ دلمانگ بہ بنت، گڑا پہ ہاں ءِ دئیگ ءَ تیار بنت۔ ہپتگے ءَ رند ربالو یکبرے پدا پہ حالگیری ءَ جنک ءِ سروگانی کرا روت و بچک ءِ پت ءِ سلاماں سر کنت۔ جنک ءِ مردم پہ سانگ بندی ءَ ہاں کن انت۔ اے رسم ہبر سندی گوشگ بیت۔ مروچاں مکران ءِ شارستانی ہند و دمگاں سانگ لوٹی ءَ بگر تاں آہ ءِ گرگ ءَ زالبول جنک مات ءِ کرا روگ و قاصدی ءِ کرد ءَ ادا کنگ ءَ انت۔ ہمے سانگ لوٹیں زالبول بچک ءِ لوگ ءِ مردم یا سیال و عزیز بنت۔ وشیں حال ءِ اشکنگ ءَ رند بچک ءِ مات آئی سانگ ءِ تیاری ءَ بنا کنت۔ سانگ ہما رسم انت کہ چہ ایشی رند جنک وتی دشتار بچک ءِ بندی بیت۔ بچک ءِ لوگ ءِ زالبول یکجاہ بنت، لاڈوک و نازینک بیت۔ بچک ءِ چٹ ءِ گداں پر گرنت۔ لوگ ءِ تہا ساڑی ئیں زالبولانی سرا کسان کسانیں گد ءِ ٹکر بہر کنگ بیت۔ ہمے گدی ٹکراناں بنکش گوشنت۔ گدانی پرگرگ ءِ دیوان ءِ تہا زالبول اے لاڈوگ ءَ جننت۔ لے لڑو لاڈو لڑو لاڈو، لے لڑو لاڈو لڑو لاڈو۔ من سالونک ءَ دستانی دل ءَ داراں، لے لڑو لاڈو لڑو لاڈو۔ بستگوں کول من ہزار رندا، لے لڑو لاڈو لڑو لاڈو، لے لڑو لاڈو لڑو لاڈو۔ ہمے وڑا یک سرجمیں نازینک جتا جتائیں دمگاں جتا جتا وڑا گوشگ بنت۔ حال و احوال، ہبربندی، مالبندی۔ چہ ہبر سندی و آہ ءِ دئیگ ءَ رند بچک ءِ پت پہ جنک ءِ پت و آئی سروگیں مردماں کلوہے راہ دنت کہ آ مرچی بیگاہ ءَ آئی مہمان بنت۔ مالبندی ءِ ہاترا مکران ءِ بازیں ہند و دمگاں جتا جتائیں وہد ءَ جنک ءِ لوگ ءَ روگ بیت، بلے اے بابت ءَ ہاسیں وہد بیگاہ انت۔ جنک ءِ لوگ ءِ مردم مہمانانی واستہ تیاری کن انت۔ بچک ءِ پت وتی نزیکیں مردم ءُ میتگ ءِ ڈلگ ءُ کماشیں مردماں یکجاہ کنت ءُ بچک ءِ ہمراہی ءَ دیم پہ جنک ءِ لوگ ءَ رہادگ بیت۔ جنک ءِ پت گوں وتی کس ءُ عزیزاں وتی لوگ ءَ آہوکیں مہمانانی ودار ءَ کنت۔ وہدے کہ بچک ءِ مردم سر بنت، سلام ءُ دعا بیت۔ مہماناناں آپ ءُ چاہ وارینگ ءَ رند جنک ءِ ناکو یا پیرک آؤکیں مردماں وتی لوگ ءِ آیگ ءَ وش اتک گوشیت۔ حال ءُ احوال بنا کنت۔ حال ءُ احوال ءِ تہا چہ بچک ءِ نیمگ ءَ یک کماشیں مردمے سیادی ءِ ارزش ءَ وتی ہبرانی تہا شون داریت۔ پہ جنک ءِ سانگ ءَ وتی دلمانگی ءَ درشان کنت۔ چوناہا سانگ بندی ءِ واستہ دوئیں کہول پیسرا رضامند بوتگ انت، بلے چوش کہ بلوچ چاگرد ءِ تہا جنک ءَ مزنیں شرپ ءُ بستارے است، پمیشکا ادا ءُ میڑہ ءُ مراگاہ ءِ دروشم ءَ دیوان ءِ تہا یک برے پدا پہ جنک ءَ سانگ لوٹگ بیت۔ چہ ہبر ءِ ہلاسی ءَ رند جنک ءِ پت، ناکو یا پیرک پہ سانگ بندی ءِ ہاترا وشی درشان کنت ءُ گوشیت کہ شمئے چک مئے چک انت ءُ ما آئرا زرتگ۔ دیوان ءِ تہا نشتگیں مردم بچک ءَ مبارکبادی دئینت۔ ادا ہبربندی ءِ رسم کٹیت ءُ آسر بیت۔ ہبربندی ءِ رسم ءِ ادا کنگ ءَ رند مالبندی ءِ بابت ءَ گپ ءُ تران بنا بیت۔ ایشی ءِ تہا آروس ءِ سہیں روچانی ورگ ءِ ہرچ ءُ درچ، بانور ءِ ساہت ءُ زیور ءُ لب گیشینگ بنت۔ بازیں جاہاں سانگ بندی ءِ راہ ءُ راہبندانی سرا ہوں گپ کنگ بیت کہ دوئیں کہولانی زند ءِ گوازینگ ءِ تب ءُ میل چہ پیما انت۔ مکران ءِ بلوچانی ہمینچو کہ سانگ بندی ءِ تہر انت، آہانی مال بندی اوں ہما وڑا کنگ بنت۔ ہمک کٹم ءُ قبیلہ ءِ پہ مال بندی ءَ وتی جتا جتائیں وڑ ءُ ڈول انت۔ وت مہ وت ءِ سانگ بندی ءِ مال راجی مال گوشگ بنت۔ کہ ہمک مردم ءِ آروس ءَ برابر بہ بنت۔ بلے گوں درآمد ءُ دومی کہولاں سانگ بندی ءِ مال چہ وتیگانی مالاں گیش کنگ بنت۔ وہدے پہ سانگ بندی ءَ آں دئیگ بیت، گڑا مالانی کمی ءُ گیشی چارگ نہ بیت۔ اے وہد ءَ پشت ءَ کنزگ ءُ چہ سانگ بندی ءَ بجگ سکیں مزنیں عیبے لیکگ بیت۔ بزاں جنک ءِ پت ءُ کماشیں مردم ہر چکس مال ءُ ہرچ ءُ درچ بلوٹ انت، بچک ءِ پت دیوان ءِ تہا نشتگیں مردمانی دیما کلیں مالانی دئیگ ءِ جار ءَ جنت۔ البت بازیں جاہاں ہما دیوان ءِ شرپ ءُ آہانی تہا نندوکیں سروک ءُ کماشیں مردمانی مستری چارگ بیت۔ اگاں کماشیں مردمے جنک ءِ پت ءَ آروس ءِ مالانی یا لب ءِ کم کنگ ءِ واستہ دزبندی بہ کنت، گڑا الم ءَ آئی ہاتر دارگ بیت ءُ مال کم کنگ بنت۔ بلوچ چاگرد ءِ تہا دیوان، میڑہ ءُ مراگہ ءُ کماشیں مردم ءَ را مزنیں بستارے است۔ پرداچ بزاں آروس ءِ مال، گد ءُ پچ، ساہت ءُ زیور، سمبہینگ ءِ ازبابانی دئیگ ءُ آروس ءِ سہیں روچانی ورگ ءِ ذمہ واری سالونک ءِ انت۔ سالونک پہ وتی کہول ءُ جنک ءِ کہول ءِ عزت ءُ شرپ ءِ رکینگ ءِ ہاترا مالانی دئیگ ءِ بابت ءَ ہچ پیمیں نزوری پیش نہ داریت۔ بلوچانی رسم باز کوہن ءُ قدیم انت ءُ آہانی بنزہ ءُ پژدر زانگ نہ بنت، بلے جنک ءِ آروس ءَ ہرچ ءُ درچ ءُ ایندگہ مالانی دئیگ ءِ بنکی سوب اے بوت کنت کہ پیشی زمانگ ءَ جنکیں چک ءِ کمی بوتگ، پمیشکا چہ وہداں بلوچ چاگرد ءِ تہا جنک ءَ را مزنیں شرپ ءُ برزیں جاہے است۔ دومی ہبر اش انت کہ آروس ءِ گیشتریں وشی سالونک ئیگ انت، پمیشکا آروس ءِ کلیں ہرچ ءُ درچ چہ زمانگ ءَ رسماً سالونک ءِ سرا دئیگ بوتگ انت، تانکہ چہ ایشی جنک ءِ پت ءِ مالی کمک اوں بہ بیت ءُ آ گوں شان ءُ شرپ ءَ وتی جنک ءَ آروس دات بہ کنت۔ ہلک ءُ میتگ ءِ مردم ءُ وتی کس ءُ آزیزانی شگانی مہ بیت۔ بلوچ چاگرد ءِ تہا آروس ءِ ہرچ درچ ءِ کشگ ءَ ابید سالونک گوں مزنیں جنجالی ءُ خواری ءَ آروس ءَ سرجم کنت۔ پہ اے ہاترا آئرا وتی لوگ بانک باز دوست بیت۔ مالبندی گوں دوئیں کہولانی رضامندی ءَ آسر بیت۔ دیوان ءِ تہا نشتگیں نیکوکاریں ملا دستاں برزا کنت ءُ دوئیں سرانی وشی ءُ تپاکی، آہانی آؤکیں زند ءِ تہا وشحالی ءُ سوبناکی ءِ دعا ءَ لوٹیت۔ اے رسم ءَ دعا ءُ پاتیا گوشگ بیت۔ بانور ءِ کسانیں برات، ناکوزت ءُ تروزت دیوان ءِ مردمانی دیما شیرکنی ایر کننت۔ ہبربندی ءِ پک بوگ ءَ رند شیرکنی دئیگ ءِ مطلب دوستی ءِ مھکم کنگ انت۔ شیرکنی بار کنوکانی پشت ءَ دگہ دو مردم گوں پتنوس ءَ مردمانی دیما سیاہ چاہ، سبز چاہ ءُ شیر چاہ گردینان کننت۔ ہر کس وتی واہشت ءِ ردا ہما چاہ ءَ زوریت ءُ وتی دیما ایر کنت۔ چاہ ءُ شیرکنی ءِ ورگ ءَ رند دیوان ہلاس بیت۔ سانگ، پیبند، انگیجمنٹ۔ ہبربندی ءَ پد سانگ ءِ رسم ادا کنگ بیت۔ پنجگور ءَ ایشی ءَ پیبند یا سانگ، کیچ ءُ تیاب دپی ہند ءُ دمگاں بندی کنگ، زاماتی، دشتاری، مند ءَ ایشی ءَ پلپادی گوشنت۔ چہ سانگ ءَ پد جنک ءُ بچک یکے دومی ءِ دشتار ءُ بچک جنک ءِ کہول ءِ زامات گوشگ بیت۔ نشانگ، وج، چٹ ءِ پچ۔ بلوچ وتی زبان ءُ قول ءُ قرار ءِ سرا مھکمی ءَ اوشتیت، بلے چہ ہبر سندی، ہبربندی ءُ مالبندی ءَ پد بچک سانگ ءِ وہد ءَ وتی دشتار ءَ پہ نام گپتی کنگ ءُ وشی ءِ ہاترا پچ ءُ پوشاک ءُ سہر ءُ زر دنت۔ ایشی ءَ چٹ ءِ پچ، سانگ یا گوشاں بری گوشنت۔ بازیں جاہاں بچک ءِ پت چٹ یا نشانگ ءِ زراں ہبربندی ءِ دیوان ءِ تہا جنک ءِ پت ءَ را دنت کہ آ 1000 تاں 2000 کلدار بنت۔ نشانگ سانگبندی ءِ ہما مہر ءِ سانکل انت کہ چہ ایشی رند سانگ ءِ پرشگ بچک یا آئی کہول ءِ زند ءِ گران ءُ نگیگیں ساعت بیت۔ اے بابت ءَ بلوچی بتل باز نامدار انت کہ جن روت بلے دشتار نہ روت۔ ہبربندی ءِ دومی روچ ءَ زالبولانی رسم بنا بیت۔ بچک ءِ مات ءُ گوار یا کہ لوگ ءِ مستریں زالبول جنک ءِ لوگ ءَ رونت ءُ آئرا سریگ ءِ سرا دنت۔ پسنی ءَ ہبربندی ءِ شپ ءَ سالونک ءِ پت ءُ برات یا ناکو نشانگ ءُ مندری زر ءُ سہر ءَ برنت ءُ جنک ءِ لوگ ءَ سر کننت ءُ دومی روچ ءَ بچک ءِ مات ءُ گوار یا ترو ءُ نشار ءُ لوگ ءِ ایندگہ پیریں زال جنک ءِ لوگ ءَ رونت ءُ آئرا سریگی پر کننت ءُ مندریکے دست ءَ دنت۔ اے رسم گوشان بری، سریگ ءِ پر کنگ ءُ پلپادی گوشگ بیت۔ جنک ءَ را مندریک ءِ دست ءَ دئیگ ہرکسی منشا انت۔ یک المی رسمے نہ، بلے بلوچ چاگرد ءِ تہا دشتار ءَ سریگ ءِ پر کنگ یک قدیمیں رسمے زانگ بیت۔ ایشی ءِ مطلب ہمیش انت کہ آ چہ مروچی ءَ وتی دشتار ءِ بندی ءُ میار انت۔ چہ اے رسم ءَ سانگ بندی ءِ بنشت ایر بیت۔ مکران ءِ بازیں ہند ءُ دمگاں سانگ ءَ تہنا دعا ءُ پاتیا بیت ءُ تاں آروس ءَ دگہ ہچ پیمیں سر ءُ پر نہ بیت۔ لہتے جاہاں چٹ ءِ زر دئیگ بنت۔ چیزے مردم جنک ءَ سریگ پر کننت۔ پنجگور ءِ کوچگ پروم، گوارگ ءُ گچک ءَ دشتاری ءِ وہد ءَ نشانگ ءِ زراں گوں یک پسے ہوں دئینت کہ آئرا ہیرات کنگ بیت۔ ایشی ءَ چہ ابید سانگ ءِ دگہ رسم نیست۔ کیچ ءُ پنجگور ءَ جاہمنندیں مری بلوچانی تہا پیبند ءِ رسم نیست۔ آہانی آروس ءِ کلیں ہرچ ءُ درچ 2 تاں 8 لکھ کلدار ءِ کساس ءَ بنت۔ مالبندی ءِ وہد ءَ دیوان ءِ شرپ ءَ سالونک ءَ را لہتے زر بکشگ بیت۔ سانگبندی ہما وہد ءَ سرجم کنگ بیت۔ کہ بچک وتی سرا بستگیں لب ءِ مالاں بروبر بہ کنت۔ پرداچ، وج و لب ہمے زر ات۔ جنک ءِ پت ءِ منشا انت کہ ہمے زراں پہ وتی جنک ءَ سہت و زیور، پچ و پوشاک بہ کنت یا آئی آروس ءِ ہرچ و درچ ءَ بہ کشیت یا پہ وتی جنک ءَ لوگے بہ بندیت۔ چہ زرانی ادا کنگ ءَ رند سالونک ءِ ذمہ واری ہلاس بیت و سالونک گوں بڈ ءِ چادر ءَ آروس دئیگ بیت۔ ہستمند و سیریں مردم ہبربندی ءِ دو سئے روچانی تہا وتی بچک ءَ گوں دل ءِ مراداں جوانیں پیمے ءَ سانگ دئینت۔ بچک ءِ مات وتی ہلک و میتگ ءِ زالبولاں وتی لوگ ءَ لوٹیت و یکجاہ کنت، چاہ و چلیم بیت۔ چہ نیمروچ ءَ پد پہ سانگی ئیں جنک ءَ مندریک، گد و پچ، انی، مزواک، سررند بزاں شک و آدینک، مٹ بزاں چوٹیل، کوش و سمبھینگ ءِ ازباباں زورنت و جنک ءِ لوگ ءَ رونت۔ گوں وتی ہمراہی ءَ شیرکنی و برنت۔ بچک ءِ مات وتی نشار ءَ سریگے سرا دنت، مندریکے دستا دنت و شیرکنی یے وارینیت۔ ادا چاپ و نازینک بیت۔ شرمنداں، چونکہ بلوچستان پراہ و شاہگانیں دمگے، جتا جتا ہند و دمگاں اے رسمانی، اے چیزانی جتا جتا نام بوت کناں و جتا جتا رہبند ہم بوت کناں۔ بازیں جاگہ نشانگ و ایدگہ چیزانی وتی رہبند انت، پرداچ ءِ وتی کسیں رہبند انت۔ بلے واجہ امان اللہ بلوچ گچکی ءَ یک باز جوانیں پٹ و پولے کتگ و اے کتاب وانگ کرزیت۔ المی ءَ اے کتاب ءَ چہ بلوچی اکیڈمی ءَ بزور ات و بوان ات۔ ادا کسے نازینک شما گندگ ءَ کہ لا الہ الا اللہ رسول اللہ، برکت ءَ 30 جزمیں کلام اللہ، من کلام ءِ باہوٹ کتگ سالونک، من کلام ءِ گوں کعبۃ اللہ ءِ، کعبۃ اللہ و شیریں شہباز ءِ، سالونک ترا حکمانیں ہدا بیاریت۔ بیارت منی پیتی ءَ گدانیگا، وانک ءَ سبزیں آمڑانیگا، کدہ و مسک و مہلبانیگا۔ زرنچک ءَ گوں زرگری ساہتاں، سالونک ءِ چادر من کلات گپتگ۔ سوچن پہ سوچن پہ اتلی دوچن، بیلہ ءِ ہاتونیں جناں دوتکگ، سالونک ءِ جامیں کوپگاں شپتگ، سے جنک انت سالونک ءَ لوٹ انت۔ چہ سانگ ءَ رند تاں آروس ءَ اے کلیں میانجی ءِ وہد ءَ بچک ءِ مات و گوار ہر ماہ وتی نشار ءِ چارگ و ہالگیری ءَ رونت۔ مکران ءِ تیابدپی ہنداں بچک ہمک ماہ وتی دشتار ءَ 500 تاں 1000 کلدار زر اوں دنت، بلے کیچ و پنجگور ءَ اے رسم نیست انت۔ البتہ دوئیں عیداں دشتار ءَ گد و پچ و کوش الم ءَ دئیگ بیت۔ سانگ ءِ رسم و دودانی ادا کنگ ءِ بنکی سوب ہمیش انت کہ دوئیں کہولانی میانجی ءَ دوری ہلاس بیت۔ زامات اگاں درآمدے یا وتیگے بیت، آئی لوگ چہ جنک ءِ لوگ ءَ گستا انت، گڑا آ چہ آروس ءَ پیسر آ وتی ناکو بزاں دشتار ءِ پت ءِ لوگ ءَ روگ و آہگ بنا کنت، تانکہ چہ آہانی لوگ ءِ ماحول و مردمانی تب ءَ سرپد بیت۔ چہ آروس ءَ پیسر آئی ءِ دشتار ہچ پیم ءَ آئی ءِ دیم ءَ نہ کپیت۔ اگاں بچک و جنک وت ماں وتا ناکوزتک و تروزتک بہ بنت، آہانی لوگ یکیں پسیل بزاں کمپان ءِ تہا بہ بنت، آ ہوں چہ آروس ءَ پیسر یک دومی ءَ دیست کت نہ کن انت۔ پیشی زمانگ ءِ زاماتاں چہ سانگبندی ءَ بگر تاں آروس ءَ وتی دشتار ءِ لوگ ءَ کار و ہزمت کتگ۔ لوگ ءِ درستیں کار، دار ءِ چنگ، دلوتانی آپ و کاہ، کاپر و کڈ ءِ بندگ و ایدگہ نگیگیں جاورانی تہا آہانی ہمکوپگ بوتگ۔ پمیشکا اے بابت ءَ زانوگریں بلوچاں بتلے گوشتگ کہ زامات دار ءُ ہر مدار۔ سانگ و ہرچ۔ سانگ و ہرچ۔ چوش کہ بلوچ چاگرد ءِ تہا آروس ءِ کلیں ہرچ و درچ سالونک ءِ ذمہ واری انت، ہمے پیما سانگ ءِ ہوں، بلے اے چیز المی نہ انت کہ ہمک وسی و بے وسیں مردم یک پیمیں سانگ بہ کننت۔ چوناہا بلوچ ءِ قول و قرار و آئی زبان ءِ ہبر پہ یک کارے ءِ گیشینگ ءَ سرجم انت۔ وہدے کہ یک دیوانے ءِ تہا پہ سانگ بندی ءَ ہاں کنگ بوت، پدا بچک ءِ منشا انت کہ سانگ ءِ رسم و رواجاں ادا بکنت یا مکنت، جنک آئی ءِ دشتار جوڑ بیت۔ بلے وشیانی ساہت و دمان ءَ ہر کس وتی وس و تب ءِ ردا سانگ کنت۔ کجام پیمیں کہ سانگے بیت، ہما وڑا آئی ءِ ہرچ و درچ بنت۔ بلے یک مزنیں سانگے ءِ ہرچ و درچ اے کساس ءَ بنت۔ چٹ ءِ زر، ایشی ءَ را پتر و نشانگ اوں گوشنت۔ نشانگ ءِ زر 1 تاں 10,000 کلدار ءِ کساس بنت۔ مندری۔ چلا مندری چہ سہر ءَ جوڑ کنگ بیت، ایشی کچ یا 1 مسکال تاں 1 تولہ بیت۔ گد و پچ۔ 2 تاں 10 جوڑا گد گوں سریگاں بنت۔ ایشانی تہا لہتے جوڑا دوچی و چیزے جوڑا ندوتکگین بنت۔ کوش و چپل 2 تاں 6 جپت بنت۔ سورباری پہ بانور ءِ مات، گوار و بلکا یک یک جوڑے گد۔ سمبہینگ ءِ ازباب، مزواک، ہنی، سررند و ہادینک، مٹ، بزاں چوٹیل، پرس، گڑیال، بیگ، شیرکنی، شیر، شکر، چائے بوچ، شربت، تمباک، گڑاکو۔ یک نیزگار و کم دستیں مردمے ءِ سانگ ءِ ہرچ باز کم بیت۔ چوش کہ یک جوڑے گد و یک سریگے، یک جپتے کوش، نشانگ۔ آدی زمانگ ءَ کہ نیزگاری بوتگ، گڑا سانگ ءِ ازباب اے پیم بوتگ انت۔ یک جوڑے گد گوں یک سوریں سریگے ءَ، یک جپتے کوش، یک سررند و یک آدینکے، یک صابون و یک وشیں تیلے، یک جپتے مٹ بزاں چوٹیل۔ اے کلیں شیاناں یک سبزیں گدے ءِ تہا مانش کتگ و بانور ءِ لوگ ءَ سر کنگ بوتگ۔ او ہاں، یک پسے و 2 سیر برنج۔ اگاں سانگ ءِ کلیں چیزانی ہرچ و درچانی نیاد گیشینگ بہ بنت، گڑا مردم گوشت کنت کہ مکران ءِ بلوچانی سانگ ءَ 3000 کلدار ءَ بگر داں 5 لکھ کلدار، 50,000 کلدار ءِ کساس ءَ زر ہرچ بیت۔ ہمک مردم وتی گنجائش ءِ ردا ہرچ کنت۔ المی نہ انت کہ داتگیں کساس ہمے وڑا بہ بیت۔ سانگ ءِ ہرچ و درچ کم و گیش بوت کن انت۔ شرپنداں، اش ات مرچیگیں بہر۔ شما دیست کت کن ئے کہ اے کتاب ءِ نبشتہ کنگ ءَ واجہ امان اللہ بلوچ گچکی ءَ چنچو جہد و جکانسری کتگ و شما دیست کت کن ئے کہ آئی ءَ بازیں کتابانی سرشون داتگ و اے سرشون چہ 30 و 40 سرشوناں گیش انت۔ آئی ءَ ہما مردماں جست کتہ، آہانی ہم کسے نام و نشان داتگ انت۔ آئی ءَ وہد و پاس نبشتہ کتگ انت و ہما کتاباں کہ مدد زرتہ، ہما کتابانی نام داتگ انت و یک ریکارڈے یک حسابے ءَ آئی ءَ جم کتگ۔ دیمتری بارہ کہ ما وہدے رویں دومی در ءِ تہا، گڑا ما سانگ بندی و آروس ءِ وڑ و ڈول، کائنڈز آف انگیجمنٹ ءِ باروا کسے گپ و تران کنیں۔ گوں ما المی ءَ ہمراہداری بکنیں۔ و تنیگتا اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الما سبسکرائب بکنیں، گوں وتی دوست و سنگتاں ایشی ءَ شنگ و تالان بکنیں۔ تاں آؤکیں بہر ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔